اسلام عليڪم ناظرين، ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو ۽ مون سان گڏ ساٿ ڏيندي پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. پشاور هاء ڪورٽ طرفان گورنر ڪي پي ڪي کي سڀاڻي نئين وزيراعليٰ کان حلف وٺڻ جو حڪم، عدالت وزيراعليٰ ڪي پي ڪي جي حلف بابت درخواست تي محفوظ ڪيل فيصلو ٻڌائي ڇڏيو. عدالتي فيصلي ۾ چيو ويو آهي ته گورنر ڪي پي ڪي نئين چونڊيل وزيراعليٰ کان سڀاڻي 4 وڳي حلف وٺي، جيڪڏهن گورنر حلف نه ورتو ته ان ئي ڏينهن صوبائي اسيمبلي جو اسپيڪر نئين وري وزير کان حلف وٺي. وزيراعليٰ ڪي پي ڪي جي استعيفيٰ ۽ حلف برداري وارو معاملو، governor K P K Faisal Karim Kundi پنهنجو جواب عدالت ۾ جمع ڪرائڻ لاء اٽارني جنرل ڏانهن اماڻي ڇڏيو. فيصل ڪريم ڪنڊي چيو آهي ته وزيراعليٰ ڪي پي ڪي جي استعيفيٰ منظور ٿيڻ جو انتظار ڇو نه ڪيو ويو، جڏهن وزيراعليٰ جو عهدو خالي ئي ناهي ٿيو ته وزيراعليٰ ڪيئن ٿو چونڊي سگهجي. پنهنجي جواب ۾ governor K P K Faisal Karim Kundi چيو آهي ته سپريم ڪورٽ جي فيصلي تحت استعيفيٰ وصول ڪرڻ واري ڏسڻو هوندو آهي ته استعيفيٰ اصلي آهي يا نه، اهو به ڏسڻو هوندو آهي ته استعيفيٰ ڪنهن دٻاء تحت ته ناهي ڏني وئي، جيڪڏهن ائين آهي ته اهو جمهوريت لاء نقصانڪار آهي. طالبان حڪومت جي پاڪستان جي اندروني معاملن بابت بيانن جو نوٽيس پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته پاڪستان کي اندروني ۽ ٻاهر جي معاملن ۾ ڪنهن مشوري جي ضرورت ناهي، افغان ترجمان افغانستان جي حوالي سان معاملن تي ڌيان ڏي. پرڏيهي ترجمان وڌيڪ چيو آهي ته افغانستان پنهنجي سرزمين ٻين خلاف دهشتگردي لاء استعمال ٿيڻ نه ڏئي، اميد آهي ته طالبان حڪومت دوحا ۾ عالمي برادري سان ڪيل واعدن تي عمل ڪندي. راولپنڊي جي دهشتگردي ٽوڙ عدالت عليما خان جا ضمانت نه ٿيڻ جوڳا گرفتاري وارنٽ جاري ڪري ڇڏيا، باني پي ٽي آء جي ڀيڻ خلاف صادق آباد ٿاڻي تي حملي ۽ ڀڃ ڊاهه واري ڪيس جي ٻڌڻي، عدالت پاران عليما خان جي حاضري کان ڇوٽ واري درخواست رد، وارنٽ جاري. ڪيس ۾ عليما خان ۽ ٻين جوابدارن تي فرد جرم لاڳو ڪرڻ جو عمل اڄ مڪمل نه ٿي سگهيو. ناڻي واري وفاقي وزير جون واشنگٽن ۾ اهم ملاقاتون، محمد اورنگزيب جي آمريڪا جي ناڻي کاتي جي اعليٰ عملدارن سان اهم ملاقات، آمريڪي ڪمپنين کي تيل، معدنيات، زراعت ۽ آء ٽي ۾ سيڙپڪاري جي دعوت، جاري ڪيل پڌرائي ۾ چيو ويو آهي ته آمريڪا سان واپاري معاهدو کي اهم اڳڀرائي قرار ڏنو ويو، ريڪوڊڪ منصوبي جا مالي معاملا جلد طئي ڪرڻ تي اتفاق، ناڻي واري وزير پاران ٽيرف بابت ڳالهين جي ڪاميابي تي اطمينان جو اظهار، ناڻي واري وزير جي اسلامي ترقياتي بئنڪ جي صدر سان به ملاقات، پوليو جي خاتمي ۽ تيل فنانسنگ جي سهولت ۾ تعاون جاري رکڻ تي اتفاق. آمريڪي صدر پاران چين مٿان 100% ٽيرف لڳائڻ جي بيان تي چين جو ردعمل سامهون اچي ويو. چين چيو آهي ته آمريڪا سان واپاري جنگ ۾ آخري حد تائين ويهڻ لاء تيار آهيون، ٽيرف ۽ واپاري جنگين بابت چين جو موقف واضح ۽ مستقل آهي، جيڪڏهن اوهان ڳالهيون ڪرڻ چاهيو ٿا ته اسان جا دروازا کليل آهن. چين جي ترجمان جو وڌيڪ چوڻ آهي ته آمريڪا هڪ ئي وقت ڳالهين جي خواهش به ظاهر ڪري ٿو ۽ نئين پابندين جي ڌمڪي به ڏئي ٿو. چين سان ڳالهه ٻولهه جو اهو طريقو ناهي. ننگر پارڪر ويجهو درن ۾ جهيڙو، ٻه ڄڻا ڪهاڙيون ۽ گوليون هڻي قتل، ڳوٺ ڊرهه کاڙڪ ۾ پاڻي جي تلاء جي زرعي آبادي لاء لفٽ مشينون لڳائڻ تان جهيڙو، 70 سالن جو مبارڪ ۽ 50 ورهين جو رانجهو مارجي ويو، 20 کان وڌيڪ ماڻهو زخمي. ٺاروشاه ويجهو فصل جي ڀيل تان سوٽن ۾ جهيڙو، نوجوان گوليون هڻي قتل، ڳوٺ خير محمد ڪنڊاڻي اڄڻ ۾ معمولي ڳالهه تان جهيڙي ۾ سچل اڄڻ مارجي ويو، مقتول نوجوان جي والد حاجن اڄڻ چيو آهي ته پائٽرن زمين تي ڪاهه ڪري سندس پٽ کي گوليون هڻي قتل ڪيو آهي، پوليس جوابدار گرفتار نه ٿي ڪري، نوٽيس وٺي ساڻس انصاف فراهم ڪيو وڃي.